مشاهدينا الكرام، أهلا وسهلا بكم مجددا وللحلقة السابعة من نقاشنا ولقائنا مع السيد علي هارون. السيد علي هارون، أهلا وسهلا بكم. أهلا وسهلا مجددا. سي علي هارون، تكلمنا في الحلقة السادسة ولا في الجزء الثاني من الحلقة السادسة أن الندوة التي عقدت في نهاية 94 فكرت كأعضاء الأرشيو وحتى الناس اللي شاركوا في هذه الندوة أن السيد عبد العزيز بوتفليقة هو راح يكون على رأس، يعني التيتر تروزيتوار، على رأس الدولة الجزائرية. نعم. Qui l'a contacté? Comment, dans quelles circonstances a eu lieu cette préparation? Est-ce que M. Bouteflika اتصلتوا به انتم en tant qu'archeux ولا أطراف واحدة أخرى؟ Pourquoi ça n'a pas abouti؟ والحقيقة احنا كاش سي او، يعني المجلس الأعلى، ما اتصلناش به مباشرة. اللي كان يتصل به هو سي خالد النزار. نعم. على ما فهمنا سي بوتفليقة كان عنده اتصال مباشر مع الجيش. عمرنا ما شفناه ولا تحدثنا معه ولا طلبنا له باش يكون يعني رئيس مؤقت. والقضية عمرنا ما درسناها، ما درسناهاش. كنا نسمعوا باللي يعني خبر هكذا يمشي في الشارع باللي بوتفليقة سيكون يعني رئيس. انتم في الارشيو ما كنتوش تسمعوا؟ ما ذكرناش. انتم رئاسة الجمهورية، انتم وزارة لا بريزيدونس لا ريبوبليك. On n'en a pas discuté. D'accord. سمعنا bien sûr, mais on n'en a pas discuté. On n'en a pas discuté. Donc, moi-même, j'étais, comme j'ai appris tout ça, j'ai été un peu surpris. D'accord. J'en ai parlé à Ali Kafi. J'en ai parlé à Reda Malk. Et Ali Kafi nous a dit, on ne m'a pas parlé comme ça directement. J'ai eu un contact avec Lamine Zeroual. Lamine كان وزير الدفاع. قال تلاقينا منذ وقيل أسبوع، تحدثنا بصفة عامة. نعم. شكون هو ممكن باش يقدر يكون رئيس باش نقدمه، ولكن ما قررناش فلان ولا فلان ولا فلان. فما قررنا، ما اقترحناش على فلان، ما اتفقناش، بقات هكذاك في المحيط. فوالا. نهار باقي اليومين ولا ثلاثة قبل الندوة يعني تكلمنا عليها في المجلس. على من تكلمتوا؟ على هذه القضية نتاع الرئيس. Mais sans évoquer le nom. Si, on a évoqué. Vous avez évoqué Bouteflika. Oui, puisque tout le monde en parlait, la presse en parlait, même la presse étrangère. D'accord. bon كنا على بالنا شكون. قلنا واش هو اللي يقدموا يعني واسمه المجلس الأعلى. واش قال لنا خالد النزار؟ قال يا ودي مازال ما قبلش نهائيا. Il n'a pas encore accepté. On est en train de discuter. Quand il sera élu, pas par le HCE. حنا ماشي حنا اللي نعينوه. تعينوا الندوة. L'Assemblée, il y avait 1200 personnes au club des pins. Mais يعني كان منتم يعني يتقدم يترشح وينتخبوا عليه واللي يعني منتخب من طرف الندوة. الهيئة هذيك. Voilà, هذه. Donc on s'est préparé comme ça. D'accord. Dans cette perspective. Et quand la réunion s'est ouverte, on pensait à ça. Il était présent? Non, il n'était pas présent. Il était où? Il était à Alger, mais pas. ولكن ما كانش في الندوة. ما كانش حاضر في الندوة. نعم. كيف فتحنا الندوة الصباح كنا تاكلين على الفلن، على الFFS، على نحنح، على جاب الله، على الأحزاب اللي كانوا يقولوا يعني لي ماجور. سميهم ذاك الوقت لي ماجور. قبل ما نبداو يعني القاعة عملت، ولكن هاد الناس ما جاوش. ني الأفلان a boycotté. Le FFS a boycotté.
النهضة أبايكوتي. أبقى جا نحنح كان حاضر، حاضر. تكلم كلمة وقال أنا ما نحضرش، بقاو على خير نمشي. داكور. بون دونك شكون اللي بقاو كما قال لهم واسمو مدني السنافير والجمعيات تاع كما نقولوا كان النقابه، الاتحاد العام للعمال الجزائريين، العماليين، نقابه، السنديكا، شكون اللي كان الجمعيات النسويه، المقاولين، وي l'UNEP, l'UNEP, enfin il y les avait organisations que... de la société civile. D'accord. Il y avait effectivement 1000 à 1200 personnes, mais les représentants des grands partis ont boycotté. Ils avaient participé, on avait participé au cours de 6 mois. Ils avaient pris part aux consultations. Ah oui, oui, ils étaient venus. Mais ils ont estimé, à mon avis à tort, mais enfin, chacun juge l'histoire comme il l'entend. Ils étaient là, on a discuté. On sait, bien sûr, dans la discussion, il y a eu des oppositions. Mais ils auraient pu venir pour améliorer la plateforme. ما جاوش. Alors, قبل ما نفتحوا الجلسة قال ما جاوش هما. مع من نتناقشوا مع من. Alors, خممنا قال نبداو نتكلوا على ربي ونشوفوا واش راح يصير. Et c'est comme ça qu'on a commencé la réunion et ceux qui étaient là ont pris la parole. Donc on a désigné un bureau sous la présidence de خطيب يوسف خطيب، هو اللي كان ترص على المكتب، وبدات المناقشه. الناس تكلموا، تمينا النهار الاول واقيلا النهار الاول ولا الثاني والله ماني شافي. قالوا لنا بوتفليقه مشى. Alors qu'il était... On comptait sur lui. مشى. Il n'est plus là. Qui vous a informé؟ شكون اللي قال لكم؟ والله ماني شافي شكون اللي قال لنا. جانا الخبر. جو فوا با كيسي جو ما رابيل با. راح صح. واش نديروا؟ هذاك الوقت اللي قال درك تغير القانون الداخلي للندوه. فامو ارتيكل 6 الماده السادسه. واش تقول الماده السادسه؟ تقول بان الندوه تنتخب على الرئيس المؤقت على 3 سنوات. ما عندنا حد اللي يترشح. ما كاش عليه من تنتخب. إلا قريت الجرايد ذاك الوقت يقولوا فلان راح ترشح وفلان وفلان، هي كلها ما كلام فارغ. كلام فارغ. تغير المادة السادسة، قال يا ودي الندوة يعني تنتخب على الأرضية هذه، وفيما يخص الرئيس المقبل تخلي المهمة إلا المجلس الأعلى للأمن، le Haut Conseil de sécurité. L'article 6 dit on propose que l'Assemblée confie au Haut Conseil de sécurité le soin de désigner, comme il l'a fait pour le HCE, le soin de désigner le nouveau président. À ce moment-là, quelques partis qui étaient là, même les petits, ont quitté la salle en disant حنا جينا باش نعينوا الرئيس وانتم تدخلوا علاش نبقاو؟ دونك غادروا القاعه. غادروها ويعني دونك سيتي ان échec. C'était un échec. Bon, alors, mais le dernier jour, il y a eu vote sur la plateforme qui était proposée par ceux qui restaient, الناس اللي كانوا حاضرين. Et ensuite, le Haut Conseil de sécurité s'est réuni pour désigner qui? Pour désigner le ministre de la Défense. كنا في مرحلة خطيرة. le terrorisme الإرهاب كان داير شي عجب.
قال شكون نعينه؟ عين انسان اللي عنده قوه وعنده سلطه. شكون اللي السلطه في يده؟ هو وزارة الدفاع. وزاره الدفاع. واش نتابع وزاره الدفاع؟ هو الجيش. ولهذا il faut le proposer lui parce que c'est une période où la question de sécurité passe avant tout. D'où, dans ce cas, la désignation de Yamin Zerouane. Yamin Zerouane. D'accord. Oui. Il faut dire que Yamin Zerouane, la vérité, il n'en voulait pas. Lui aussi. Lui aussi n'en voulait pas. شكون اللي يقبل يرحم والديه؟ هو كان حاضر في ما كانش حاضر. ما كانش حاضر. ما كانش حاضر. ما قبلش في البدايه. Est-ce que vous l'avez contacté قبل ما تقول؟ Non, on l'a pas contacté puisque. Il y avait Bouteflika. Non, je voulais dire au dernier jour تاع الندوة. Bien sûr. D'accord. Oui, il fallait le compte. Pas nous. Non, on a chargé. On a chargé ses amis proches de le voir. Voilà. Il était réticent. كان لا قال لك انا هذا الشيء هذا ما نقدرلوش انا انسان عسكري رجل عسكري اعطوني مسؤوليه عسكريه صح نقدر لها هذه انا سياسه ماشي. Mais ولكن à la fin il a accepté. Il a accepté et je pense que le fait qu'il ait accepté ça a été un gros sacrifice de sa part. Il faut le reconnaître, il faut lui en savoir gré parce que nous pratiquement l'Algérie était devant le vide. Alors vous m'avez dit tout à l'heure la conférence هذه الندوة هذه يعني ما حصلت على حتى شيء. ما كان حتى نتيجة. ما كان نتيجة c'est un échec. Alors je vais vous dire c'est ou un semi-échec ou une semi-réussite. Semi-échec parce que les grands partis n'étaient pas présents. D'accord. Semi-réussite parce que on n'a pas laissé l'Algérie dans le vide. Le HCE avait fini sa mission. كاين اللي جاو قالوا لنا انتم الHCE ما تمشيوش. ابقاو الى مشيتوا درك خيانه وراه الارهاب راه داير راه حرق البلاد كلها وعندنا مشاكل.